بمخنيات مبل 37 ዓመት ዝኽረ ሰማዕታት ትግራይ ዝተዋሃበ እዋናዊ መግለጺ ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ህዝቢ ትግራይ መዋዕል ታሪኹ ብሄራዊ መንነቱን ክብርታቱን ዓቂቡ ንምኻድ ክብል ምስ ናይ ውሽጥን ናይ ደገን ሓይልታት መርር ቃልሲ ብምክያድ ክቡር መስዋዕቲ እናኸፈለ ጸኒሑ እዩ መዓልቲ ሰማዕታት እንትነኽብር ብሓደ ወገን ህዝቢ ትግራይ ብሄራዊ ክብርታቱን መንነቱን ንምዕቃብ ዝገበሮ መሪር ተጋድሎ ግቡእ ክብሪ ንህበሉ እንትኸውን بخالي مداي دمان منتاينا ناو كمزي زبالة ترقاقام كويناتنا آتنا كبار واغان خفل إنا تقدنا متسينا زبال حتو بملعل مسارتاو ملسن ملاج زي تحلل سعرين نقبر اللوان كخوني قبام إذا معراف عب تاريخنا قبو متنعتب بمكياد كاب عن كل كويناتن دحراتن موتسا زخلنا قلت إيرعين نحزلو كخون يقبام نايك عربا تاريخنا بممرمر رقصانيا كفتت بملا دما كلهم عقمتا تقراي بمكابن بمودابن أبهراوي حدنتنا تفتير زل حقف بمسباب حلافنت وسيركا مفتاح كم زادلي ودب سبرات كابل بيعمن أنا يزفل الكاذبل نايد حرات معرف نحنسان نحوارن بمعصاب كل تقراي بقداي تقراي نايمان يملكوتو يزبل أمنات حزكا ناي كل تصادفون محيال بهراوزة مجمارون أقداس يوم سماتات تقراي ون نزق يوم كبر واقا خفلهم حالفهم قبل على حزب تقراي استعوجه كينات ماليا زي بالقفعن بدلن دحرم بصحبو على بريتوريات أطاو كبل كيل يوم مسارتاو تحستو توعلي تصعبو أطاو مبال تمزابلتو وغنهنا نمربتو مملاس اب تقراي زركبو كم مكالا خل سراويت حيلتات وصعي زخون عطقات حيلتات مريت تقراي لقيقون كوصو نعمتات تعاصيم زنبرو مسارتاو قلقالوتات كخفتو حق منقستاو قزعات تقراي نابنور بوتو مملاس ناي تقراي جبوت كونتات اب قمز اتو دي دي ار مفتصام كمو دما تقراي فيدرال زنبراو كرنا سرعات كحز مقبهر زبلو يوم يخون دعبر كساب لومي يتعندو راينا سممع بريتوريا بزقبا اي تتقبرن تمزابلت وقناتنا كساب حزي بسرعات اي تملسون تفلاليو عن كفكفات كم زلو قوينهم تمزابلتين امربتهم كي ملسو حانيقو زحا زحيلقن اتي بشم حوحات الناشق اتازمت بسروون عليتا وقجل يوم ازي قجل بحاد وقن ودب كيد حانت زملس تمزابالا يلن امرار حق زيوم من محدار تقراي مريت شيط ايام النابلن سروعون زي سروع شماشم النالة افا منقست فيدران قزيام من محدار تقراين كوار حقم بدخل التشن عسرت حمشتن آمة أمرت حزوام زنبرو تمزابلتن اي مملاس مدب ملق بملق خلفو غير يوم باتكالق مداي دما قزيام من محدار حلاف النتو اي واتس انزل زبل كسن مغرب علمو تمزابلتن نالع على يأكل زبل جرحو جوي بتدقاقامي ناي حرقز نبعات كفسس تعذيبنا اينام ازي قجلن ودب حوحات كادحن كوانا مصاعد التقراي كوحس مبقلا بهريو سلازي فقدلن بزفتصمو بسرو አካይዳን ሕወሓት ከም መዝገበ ቃላት ፖለቲካ ኢትዮጵያ ተሓኺኻ ክትጣፍእ ገይሩ እዩ ውድብ ከድሕን ኮነ ተመዛበልቲ ክምልስ ኣይከኣለን ኣይደለየን እውን ኣብዚ ሰሙ ብሽም ተመዛበልቲ ዝገብሮ ዘሎ ዓገርገር እውን ተመዛበልቲ ክምልስ ድሌትን ተበግሶን ሃልይዎ ዘይኮነስ ብቦርድ መረፃት ተሰሪዙ ካብ ዝኾነ ይኹን ፖለቲካዊ ምንቅስቃስ ተኸልኺሉ እናሃለወ ተመዛበልቲ ጆሆ ገይሩ ኣለኹ ንማል ዝገበሮ ልሙድ ምጭብርባር ምዃኑ ፈታውን ፀላኣን ብዝግባእ ክግንዘቦ ይግባእ ودب سمرات إزي زي حقاو زخونة دحر قجلة بشم تمزابلت زقبر شفت بهزوت طاطاو كبل زكا على كلو كقبر يوم بكالي مدايد ماك ساحزي زي تفت صمورات وعلى بريطاريا بزحاشة بركو بمنفت عم بتحت السفلة لحلتات كوين الساقة زل هزبنا حراك واتس تمزابلت وقنانا نام مربتم كبلوسن نبرهي واتم كجمرن عمريت تقراي زلو كم مكالا خل حيلتات سراويتي تبقى واتسا زخونة حيلتات كلهم تتصارع رقم كواتو تجميرو طاطاو زبالة مسرح دي دي ار تتانا خير خنصل منقستي إثيوبيان محبرسو عالمن مورالون حقاون قبوم نكواصو زي تحلله كنصرحو لينا حزون هزب تقراي بزقبا كنزبو زقبا قوم نجر زي حقاو دحر قجله قدم حزز تمزابلو وقنات كملز زي كونس مستمريت تقراي بحيلو ورير حز زلو منقستي ارترا زي سمر حدار مسريتو قبل علي تقراي إثيوبيان داغماي كونات كفيتو كالت توسخت تمزابلتي كفتر يسرح لهم بتحدى مدى هزب تقراي زي فلطو من الرجاع زي قبرلن كم هاجرون منجست إثيوبيا زي فلطون زي قبلون زي نور ركبنا جبرة بتكلم مدايجن منجست إثيوبيا بوعل بريتوريا مسارات تمزابلتي ملسو زبل شفات بوليتيكا وكد من نمبر كالي كبال أي خلن تمزابلتو وجناتنا ون إزي كابنا عاليتون جلو روحون وتسعيد ترتبل هزباون نزي بلو زي حقاو جلو بشمكم ينقدن بوليتيكا وعطراني فتسمن كبدلو ترديهم كدمو خلن لعلو كلن نبعلو يأكل كتبلو يقبام إذا قجلة بزفت مجبن تحت كبز خون سلا زردع بشم تمزابلتي مشقات دو كبل على وام فالنو دوابل قبر خايو تسخان نوانا تقق عيتبل كبهال على وام يأكل كبهال زلو قجلة دحرتن يمهنن يوم يأكل كوينات يأكل قلد بدم من سيات يردعخا كبهال على وام
ገበነኛ ሽፍታ ድሕርን ሓይሊ ኢኻ ክበሃል ኣለዎ ግዜኡ ድማ ሕዚ እዩ መንግስቲ ኢትዮጵያ እውን በተመሳሳሊ እዚ ብሕግታት ኢትዮጵያ ተሰሪዙ ካብ ዝኾነ ፖለቲካዊ ምንቅስቃስ ተኸልኸለ ዓሌታዊ ጉጅለ ኣብ ልዕሊ ትግራይን ህዝባን ዝፍጽሞ ዘሎ ዘይንቡር ተግባርን ፋልልነትን ደው ከብልን ክሳሕ ሕዝን ዝፈጸሞም ገበናት ድማ ተሓታትነት ክረጋገጽን ኩሎም መስርሕ ሕግታት ብዘይ ዋዕል ሕደር ክጥቀም ከም ዝግባእ በዚ ኣጋጣሚ ክነስምረሉ ይግባእ ውድብ ስርበት ሕዚ እውን ክሳብ ሕዚ ዘይተተግበሩ ውርያት ውዕሊ ፕሪቶርያ ብዝሓሸ ብርኪ ንክፍጸሙ ሰላምን ምርጋዕን ትግራይ ናብ ንቡር ንክመለስ ትግራይ ዝተፈላለዩ ሓሳባት ብነጻነት ዝሸራሸሩላ ኩሉ ትግራዋይ ብመዓርነት ዝነብረላ ብፍላይ መንእሰይ ምሁራትን ደቂ ኣንስትዮን ብስፍሓት ዝሳተፉላ ክትኸውን ብሙሉእ ልቢ ክሰርሕ እዩ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዝርከብ ህዝብና እውን ውድብ ስምረት ዝሓዞም ምዕራያት ምዕብልትን ትግራይ ንምህናት ዘኽእሉ ዕማማት ንምዕዋት ኣብ ጎኒ ውድብና ኮይኑ ዝተማልአ ቃልሲ ከም ዝገብር ዘለና እምነት ልዑል እዩ ኣብ መወዳእታ መዓልቲ ሰማዕታት እንትነኽብር ንዝተኸፈለ መሪር መስዋእቲ ግቡእ ክብሪ ሂብናን ዓቂብናን ኩሎም ዓቕምታት ትግራይ ኣኪብና ከም ብሄር ኣፈላላያትና ንጎኒ ገዲፍናን ክጸንሕ ዝግብኦ እውን ኣጽኒሕናን ኣብ ረብሓ ትግራይ ብሓባር ክንዓስል ይግባእ ሰቓይ ተመዛበልቲ ወገናትና ንምፍታሕ ድማ መንግስቲ ፌደራል ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ሕብረት ኣፍሪካን ኣሜሪካን መላእ ማሕበረሰብ ዓለምን ውዕሊ ፕሪቶርያ ብዝሓሸ ብርኩት ተግባራዊ ክኸውን ክሰርሑ እናጸውዐ ውድብ ስብረት እውን ጸገማት ትግራይ ብሰላማውን ሕጋዊ መንገዲ ንምፍታሕ ከም ዝቃለስ በዚ ኣጋጣሚ ከረጋግጽ ይፈቱ ሰላም ንትግራይ ሰላም ስትራቴጂካዊ ሕርያ ህዝቢ ትግራይ እዩ ዘላለማዊ ዝኽርን ክብርን ንሰማዕታትና ንስመር ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ 14 ሰነ 2017 ዓመተ ምህረት ዜና ካስያ ከም ውቅያኖስ ጉዕሽ ማክ እዝራ ሰላም ተስፋዬ ሰላማዊት ዮሐንስን ካልኦት ኣሽሓት ምሩጻትን መላምልን ዘፍረ ህዝቢ ምዕራብ ትግራይ ሃለዋቱ ኣጽኒቶም መረበቱ ሃፍቱ መንጢሎም ኣብሪሶም ኣብ ፈቆዶም ዕቆብ ኬንዳ ተመጽወቲ ገይሮሞ እዮም እዚ ከም ህዝቢ ትግራይ ክንደየናይ ከም ዝወደቕና ሓደ መሐቀኒ እዩ ንዘበናት ሰኣና እያ እናበለ ዝቆጸመ ህዝቢ ትግራይ ካብዚ ዘለውሉ ዝኸፍአ ኩነታት ክናገፍ ዝኽእል ኩሉ ማእኸሉ ህዝቢ ትግራይን ዝገበረ ተወላድን ፈታውን ትግራይ ሓድነቱ ኣደልዲሉ ኩሉ ዓቕማ ዋዲዱን ዓቂቡን ኣብ መዋጽኦ ሓንቲ ትግራይ እንትነጥፍ ጥራሕ እዩ እዚ ከምዚ ኢልና እንከለና ህብብቲ ኣርቲስት ሰላም ተስፋይ ንተፈናቀልቲ ሓገዝ ዝውዕል 100,000 ብር ኣበርኪታላ ዕባይ ምዕራብ ከተማ ሓሞራ ዝኾነት ኣርቲስት ሰላም ተስፋይ ኣብ መድረኽ ተዋስኦ ኢትዮጵያ ዓብይ ሽም ዘትረፈት እያ ኣርቲስት ሰላም ተስፋይ ነቲ ዝዕበየና ሕብረተሰብ ድጋፍ ኣብፅሕለ ብምባል ብር 100,000 ኣበርኪታትልናላ ነሰናይ ተግባር ኣርቲስት ሰላም ተስፋይ ኣዝና እንዳመስገና ካልኦት ወገናትና እውን ብዝኻልኩሞ ነቲ ኣብ መከራ ዘሎ ተመዛባላይ ድጋፍኩም ክትህቡ ንሓትት ዜና ካስያ